او سدنے نے۔ روئے نا، روئے نا، روئے نا۔ ہیلو، روئے نا، روئے نا۔ رونا نہیں، بالکل نہیں رونا۔ او، کنی جا سنا۔ اسی کنی جا۔ او گیا جی نکا۔ جاسن یا جیہڑے لوک انگلینڈ۔ اے پوڑنا ہے، اے چیز پوڑنا، او کسی واسطے پوڑیا بھائی۔ پتہ لگا، کوئی چودھری بندہ سی ہے۔ اے جھونپڑی تھا، میں کھولی سی ہے دکان، دکان ٹھپ ہوئی گئی ہے۔ تے ہن اس نی صورت حال تساں تکی کنو خراب ہوئی ہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ اک اور نئی ویڈیو کنی تے حاضر ہیں جی۔ اج اساں موجود ہاں جی جھونپڑی نے نیچے، اس ویلے نیچے تک گیا، اس نے سامنے موجود ہاں۔ ذرا نیچے جانے کی تھوڑا لفنا پیسی ہے، تے فیر اس نے نیچے جاساں۔ اے جھونپڑی تھا میں کھولی سی ہے دکان، دکان ٹھپ ہوئی گئی ہے۔ تے ہن اس نی صورت حال تساں تکی کنو خراب ہوئی ہے۔ ذرا میں نہیں سی کھولی ہے، ساڑے کسے بھراؤ ہی کھولی سی ہے۔ اتھا کوئی دکان شکان نہ رکھی سی، پتہ نہیں تندور رکھیا اس نے، کیا رکھیا اس نے۔ او اس ویلے ہن نظر نہیں آئی رہیا، او کوئی اگے پچھے ہوئی گیا۔ تے باقی جھونپڑی جیہڑی ہے صورت حال، او تے خراب ہوئی چکی ہے۔ اتنی خراب کونی ہے، پر اے کہ اتھا اس ویلے بھنگ کافی ہے، بھنگ اس نے بندہ کٹی نہ اپر بائی سکنا۔ اگے جیہڑی پئی ہے، او وی بھنگ پئی ہے، انہاں اپر کوئی سروٹ شروٹ نہیں سی سٹیا، اس پر بھنگ شنگ ہی سٹی سی نا۔ باقی اے کہ ڈیم اس اپر چڑھیا نا، تے اس نے نال تھا بن ڈیم اچھنا، انہاں دیہاڑیاں بندہ اتھا جھونپڑی شونپڑی بنایا نا، نال مچھی نا شکار کرا نا، تے فیر اس نی جیہڑی چس ہوسی ہے نا، او اپنی ہوسی ہے۔ تے باقی ہن اس جھونپڑی وچ بندہ کیا کرے، تساں تکی سکنے ہو، نیچے اس نے نظر آئی رہے ہوسن جی، پتھر شتھر وی لگے۔ ذرا پورا دکاناں نا بندوبست وی کیتا گیا سی۔ اس ویلے اسی دروازہ شروازہ کون لگا سی، جس طرح دکان نا جیہڑا سسٹم ہے سی، او دیہاڑی آلا سی ہے۔ باقی اسی کوئی اندر سسٹم تے ہے کون سی، جے بندہ اس نے اندر رکھیا۔ تے باقی ہن اتھا تکنے آں، اس علاقے تے آئی گئے آں، تے ہن تکو اگے ماحول کیا ہونا ہے، ریت وی کافی پئی، بچے وی گھر جائی رہے۔ ایسا تکو جی، ہیلو، کدھر جائی رہے ہو؟ اے بچہ مالے پنجابی سمجھنا کونی ہے، پشتو سمجھنا ہے۔ اے ہن تکیا نے ادھر، ٹھیک ہو؟ کونی؟ ٹھیک ہے، فیر جاؤ تساں وی گھر، اساں اگلا کوئی ٹھکانہ لانے آں۔ ہن یاد آئی، اتھوں ہتھ اپر کرنے یاد آئی۔ واہ جی واہ، بچے وی دور جائی تے سلام دینے، کولوں سلام وی نہیں دینے۔ جھونپڑی جیہڑی بنائی گئی ہے نا، اے دکان واسطے بنائی گئی سی ہے، تے پتہ ہی چلی رہیا ہوسی کہ بکریاں واسطے اتھا جھونپڑی بنائی گئی۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہائے، سوہنی سمائل۔ اللہ پوچھسی ہے اس۔ ہور سناؤ، صحت ٹھیک ہے؟ جی، ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے سوہنا؟ احتشام۔ اپر تکو نا، شرمانے ہو؟ نہ جی۔ تے کئی جا رہنے ہو؟ انکرا۔ انکرا ہے۔ جی ہاں۔ اے پچھے تساں کی نظر آئی رہی سی جھونپڑی۔ جی ہاں، بالکل۔ کتنی پرانی جھونپڑی ہے؟ کون جی، بس تھوڑی جی پرانی ہے۔ پر اس نی حالت پتہ لگنا کہ صدیاں نی پرانی ہے۔ جی ہاں، بالکل۔ تے کیا ہونا سی اتھے؟ اتھے پکوڑے سموسے ہونے جی۔ تساں رکھے سن؟ نہ، یہ مڑا بن پٹھان اس رکھے سن۔ تے چھوڑی کیاں گیا اتھوں؟ کیا پتہ جی۔ تساں پتہ ہوسی، تساں زیادہ سے ہو نا، کوئی نہ کوئی گل ہے اس وچ۔ سردیاں جو مانا ویسے گرمیاں کو ختم کر دینا۔ لوک سردیاں پکوڑے کھانے؟ جی ہاں۔ گرمیاں کون کھانے؟ جی کون؟ گرمیاں کیا کھانے لوک فیر؟ گرمیاں ہی کوئی نہیں۔ شکنجیاں پینے؟ جی ہاں، بالکل۔ تے پٹھانے مشورہ دیو نا، تے شکنجی شکنجی رکھ۔ کیا پانی؟ کیا تساں تعاون ہی نہ کرنے رہے ہو اس جنے؟ نہ جی، ساڑا پورا تعاون ہے۔ کیا تعاون کیتا؟ تساں کتنی واری اتھوں پکوڑے کھڑے؟ بہت کھڑے جی روٹیاں چ۔ 10 آنے، 20 آنے؟ نہ جی، 100، 200 نے۔ 100، 200 نے؟ جی ہاں، بالکل۔ تے باقی ہن کتھے جلے سو؟ بازار جلے ساں جی۔ اس ویلے اساں کہڑی جگہ موجود ہاں؟ اے شیر آباد سی ڈیم کول۔ شیر آباد، شیر آباد کہڑی سائیڈ ہے؟ ادھر ہے؟ اے تاں ہے جی بنی۔ تے ادھر کیا؟ ادھر جھولے جی۔ ادھر جھولے شولے؟ اے پتہ لگا کہ تساں دوست گیا ہے۔ جی ہاں، بالکل۔ سمائل اس وی دتی ہے۔ جی بالکل۔ ادھر موڑا ملکاں آ۔ جی، اپر موڑا ملکاں آ۔ تے ادھر؟ ادھر انکرا، بولی انکرا۔ تساں شیر آباد کوئی بیا نا؟ ادھر اگے جی بولی انکرا ہے جی، انکرا۔ بولی انکرا کی شیر آباد آخنے؟ نہ جی، شیر آباد تے ہے نا، اگے بولی انکرا۔ اس جا ہم جیہڑے کھلتے ہیں شیر آباد ہے۔ جی ہاں، بالکل۔ پر اتھا اساں کی کوئی علاقہ نہیں نظر اچھنا پیا۔ ہن کوئی بازار پتہ لگنا پیا، بننا پیا اتھا۔ جی ہاں، بالکل۔ کوئی دکاناں شکاناں کھلیاں ہوئیاں۔ جی بالکل۔ تے باقی اے جا اساں کی پارک نظر آئی رہیا۔ جی بالکل۔ اس پارک کدے گئے ہو؟ جی، بہت واری گئے ہاں۔ جھوٹے شوٹے کھادے نے؟ جی ہاں۔ کیہڑی چیزاں تساں جھوٹے کھادے؟ پینگا بجی۔ نہ نہ، اندر آئی جاؤ تے جھوٹے شوٹے وی کھائی تے دسو ہے۔ ذرا ہن کیا جاسو، تساں بازار جلے سو؟ جی ہاں۔ اج پیدل ہی؟ او موٹرسائیکل پٹرول مکی گیا۔ پٹرول مکی گیا، ظاہر ہے پٹرول وی مہنگا ہوئی گیا۔ بچیاں ہن اتنے پیسے کتھوں آن جی پٹرول پوان؟ ہاں، یہ گل ہے۔ اج تساں ویڈیو ماڑی بنواؤ، تے تساں میں دینا ہے پٹرول جو پیسے۔ جی ناظرین، اساں کنی ہے، اساں کی پارک وچ تے اوہ بچہ ساڑے سامنے موجود ہے، ظاہر ہے پارک ہور کوئی اچھنا کونی۔ یہ اتھا انکرا رہنا ہے مقامی، تے باقی محلے کماں شماں پر گئے، تے ہن جھوٹے کھائی رہا، تے اساں کی کوئی ٹائم ہی نہیں دینا۔ لئی چھوڑو، بنا جھوٹے ہی کھانے رہسو۔ اللہ خیر ہی کرے، مرسو اسے طرح تساں۔ نہ جی، نہ مرنے۔ اس پینگا تساں بہنے ہو؟ جی ہاں۔ حالانکہ اسی کھلاؤ نا، کھلاؤ، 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 ایک منٹ، ایک منٹ، ایک منٹ۔ اسی اگے ٹوڑ، میں اس نا لیول چیک کراں۔ کہڑا لیول؟ او ہو ہو، اے تاں تساں ایک پاسے لفائی اڑی ہے۔ یہ نہیں، یہ ساری لفائی۔ اسے پینگا بہنے رہے ہو تساں، دوئی وی تکو نہ بہنے رہے ہو، او دوئی وی تکو جی۔ دوئی وی تکو جی، او بالکل پلین ہے، برابر ہے، تے اس اے لفائی اڑی ہے۔ وزن مالے سا بہت زیادہ ہے۔ ایک وزن ساڑا ہی کوئی نہیں۔ کتنا وزن ہے سنا؟ اسی 30 کلو۔ 30 کلو ہولا ہتھ رکھو ہے، پوری منا نی گٹی ہے۔ نہ جی، منا نی گٹی تے با۔ تو باقی اور کہڑی بینے رہے ہو؟ بس۔ اس پر تساں بینے رہے ہو؟ نہ، نہ، ادھر دیکھو، ادھر۔ اس پر تساں بینے رہے ہو؟ نہ، نہ، اساں صرف کوئی بینے رہے۔ اے تساں تروڑی امی لگنا۔ نہ، نہ، او نہ بچیاں تروڑی او نے۔ او تو پہلی واری میں تکیا، اتھا میں تساں اکثر تکنا رہنا۔ اے تساں تروڑی ہے، او تو کوئی لفائی ہوئی ہے سو۔ اچھے سال سو اس پر بیٹھے ہو تو لفی گئی ہے۔ پہلے محلے سیدھی سی ہے۔ نہ جی، نہ۔ اچھا، ہن ادھر پہ اور وزٹ کراؤ نا اپنے علاقے نے، جھولیاں نا۔ کرو، کرو جی۔ یہ جھولے میں پچھلی واری آیا سا، بدھے ہوئے سن۔ جی ہاں، بالکل۔ اے سنگلاں شنگلاں لگیاں ہوئیاں سی۔ ہن کھلے ہوئے۔ ہن کھلے ذرا خطرناک، اسی کی تساں بہی جاؤ نا۔ نہ، نہ، اساں نہ بہنے۔ تے ویسے گل کیتی ہے کہ اسی بہی جاؤ نا تساں، تے اے مڑی واپس لگنے، جی ہاں، بالکل۔ سر بھی لگنا ہے انہاں کی۔ تے تساں اسی کدے بیٹھے ہو؟ نہ، کوئی۔ کیاں؟ وجہ؟ ادھر ڈر لگنا۔ ڈر لگنا۔ اگے اچھو، اگے۔ اگے آئی جاؤ، اگے۔ اج تساں اپنے علاقے نا وزٹ کراؤ جی، انکڑے آئے ہیں۔ اے چیز کیا ہے؟ صرف بیہن والا؟ اسی آنے جھولا۔ کیڑا جھولا؟ پھرنے والا؟ یا۔ گول گول پھرنا۔ لگنا اس پر پہلی باری بیٹھے ہو تساں۔ کیا بھائی؟ اسی آنے ساتھ پھیرو۔ اس طرح بھی لیول کونی مار ہے لئی۔ ایک سائیڈ سے اچا ہے، ایک سائیڈ سے مندرا ہے، پتہ نہیں کیا ہے۔ جی ہاں، بالکل۔ اس نی گراڑیاں بھی نال کوئی ختم ہوئیاں وا۔ گراڑیاں موبلائل کونی جی۔ موبلائل کونی یا دوا گریس کونی؟ موبلائل، موبلائل جی۔ نہ، نہ، گریس کونی ہے۔ ذرا نہیں گریس پینی ہے، گراڑیاں جڑیاں ہونیاں، انہیں گریس پینی ہے، موبلائل بس ہونا۔ تے بوں آئلی ہوئی جاسی سسٹم۔ اگے آئی جاؤ، اگے۔ یہ تو پکا تساں تروڑیا نا؟ نہ، نہ، یہ اساں تروڑیا۔ ساڑے نکے پرو تروڑیا۔ دے پرا اتھا اچھنے رہے۔ اے، اے۔ او، اے دیکھو جی، اے تساں سیٹ تروڑی ہوئی ہے۔ اے تازی تازی تروٹی ہے، تکو جی۔ پہلے تروٹی ہوئی جی۔ اللہ پوچھسی ہے تساں کی۔ اللہ ویسے تو پوچھنا جی۔ ذرا چنگے کم کرو تو نہ پوچھے اللہ۔ اساں ماڑے کیڑے کیتے جی؟ سو لوکاں کی مچھلی نا ٹائم دے، ملنے کونی ہو گیا۔ اے ادھر چھو، ادھر۔ ایسی کیا ہے، ایسی؟ سلائیڈ؟ سلائیڈ۔ سلائیڈ ہے، یہ سلائیڈ۔ ہاں۔ یہ سو تروڑی ہے۔ نہ، نہ۔ یہ سو تروڑی ہے نا۔ نہ، نہ، میں کون تروڑی جی؟ یہ سو تروڑی ہے۔ میں اس تکیا سی آپو سائیں چاڑیاں ہے۔ ہاں، بالکل۔ تکیا سی۔ اس پر سلائیڈ کرسو؟ نہ جی۔ نہ، نہ کرنا۔ اس پر تو سو پکا بنا ہے۔ ہاں، نا۔ آج بے دا دسو نا، اے لفانی ہے اساں۔ ادھر بھی ہونا ہے۔ او نہ، نہ۔ اللہ خیر کرے۔ جھٹا کھانا جی۔ جھٹا کھانا ہے جی۔ اور کیا کھانا؟ شرم کونی آئی ہے؟ کون جی؟ اس پر بہنیا۔ کون، کیا شرم ہو سی جی؟ کتنے سالاں نا تھا بچہ بہنا اس پر، پتہ ہے اساں؟ بہنا 5، 6 سالاں نا۔ 5، 6 سالاں۔ تساں کتنی عمر ہے؟ ماڑی ہے 13 سال عمر۔ ڈبل ہوئی گئی ہے، تو پھر بھی جا اس پر بہنے ہو۔ کوئی خیر۔ سو واسطے اے بنائی ہے، اے دا، ادھر پڑھے چھو ہے، اے لا، اس پر بیو۔ جھٹے کھانے تو بڑے بڑے کھاؤ، نکے ہونا جھٹے کھاؤ۔ لو کھاسو جی۔ نہ، میں شوق ہی کونی۔ اچھا۔ سو کھائی تو میں دسو نا، پھر میں سوچساں آ۔ اے ہے ہے، تکو جی اس نے ہن کم کیا ہے اس نے۔ اے میں نہیں لگنے، بے فکر ہوئی جا تو۔ یہ سونی ہے پچھے؟ نہ، لوکاں نہیں ہے۔ لوکاں نہیں ہے، تساں کول رکھیاں؟ یہ سارا رکھیاں ہوئیاں، ترے سارے گھر ہی ہیں۔ گھر ہی ہیں؟ جی ہاں، بالکل۔ بنی آئی ہے، کھلیاں ہوئیاں؟ کھلیاں ہوئیاں جی۔ اللہ پوچھسی ہے۔ لوکاں نے اتھے بھنگ شنگ راہی رہی ہے، تاں اساں اتھے چھوڑی ہن بھنگے وچ۔ اساں نہیں چھوڑیاں جی۔ تساں کیسی چھوڑنے ہو؟ مکاں وچ؟ اساں مکاں وچ، بیریاں وچ۔ بیریاں وچ چھوڑنے ہو؟ جی ہاں، بالکل۔ حرام کھانیاں لال؟ لال۔ لال، اپنی مکاں چھوڑنے ہو سو؟ جی ہاں، بالکل۔ منجے کول بنے ہو؟ منجے بنے ہاں جی، نال کہہ تے دو بکریاں کھانیاں تے سن جی۔ ہاں، او مفتاں نیاں نال۔ منجاں وی رکھیاں ہونے، گائیاں وی رکھیاں ہونے؟ منج رکھیاں ہوئیاں جی۔ منج رکھی نے؟ ہاں۔ منجاں نہیں رکھیاں ہونے؟ اوہو، دودھ لبسی اس نا مطلب؟ ہاں، بالکل۔ اے دودھ والی ہے یا دوئی ہے؟ دودھ والی ہے۔ پھر لبسی پکا جی۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر، تساں سناؤ، سب ٹھیک ہے؟ بس ٹھیک ٹھاک۔ کدھر اللہ بھائی تے گئے سو ہے؟ اے باڑیاں نے کرا لینے بس ڈیم پر۔ انہاں نے تو نہ لینے سو گئے سو؟ نہ، نہ، انہاں نے نہیں ہو۔ ہاں۔ سٹھو والیاں، ماسٹر والیاں باڑیاں۔ اچھا، تو اور سناؤ، کیا ناں سونا؟ ناں بلال۔ بلال، کے جا؟ بٹلی۔ بٹلی۔ ہاں۔ تے کتنا ٹائم ہوئی گیا تساں ٹریکٹر رکھیا ہوا؟ ٹریکٹر رکھے ہوئی گیا جی، کوئی 2، 3 سال ہوئی گئے۔ 2، 3 سال ہوئی گئے۔ ہاں۔ کم کیسا جائی رہیا؟ کم فرسٹ کلاس ہونا۔ تاں ہن تاں سیزن ہوسی ہے ذرا۔ ہاں، سیزن ہے، باڑیاں نا جی، ٹائم ہی کوئی لبھنا پیا وا۔ تے سویرے کوئی شام دیاں باڑیاں لے لے۔ باقی خالی ہلاں ہی سٹنے ہو یا ٹرالی شرالی اور ٹینکر؟ ٹرالی کچھ نہیں، خالی باڑیاں ہلاں۔ اپنیاں؟ ہاں، نہ لوکاں نیاں وی، ہن کوئی 70، 80 بیگھے باڑی ہے۔ 70، 80 بیگھے تساں نی؟ ہاں، کل آڑی پرسوں ٹریکٹر کڈیا وا۔ مکی اے باؤ کہ کنک شنک کوئی خالی راہنے ہو یا ہور کوئی فصل راہنے؟ سارا کم کرنے آں، کنک، خالی کنک تے مک۔ مک، ہاں۔ باجرا؟ باجرا کوڑا راہنے، کہ ڈنگر ہی نہیں ہوندے نے، باجرا ڈنگر مک کتنی اک راہی اس نے؟ کوئی تھوڑی جی راہی سی ہے، کوئی 2 بیگھے راہی سی۔ تے اجا لگی ہوئی یا ختم ہوئی گئی؟ ختم ہوئی گئی ہے۔ اے کیا جی؟ ڈنگراں شنگراں۔ اساں کھماں کھانے نا سوچی رہے ساں۔ او ختم ہے، ڈنگر ہی نہیں سے پتہ لوکاں نے، لوک ہی نہیں چھوڑنے۔ ذرا تساں اتھا بند ہویا ہوسی نا ذرا۔ نہ، کوئی نہیں سی، کھلا اوپن سسٹم سی۔ اوپن ہی سٹیا سی، تے آخیا چلو نال اپنے ڈنگر وی کھاساں تے نال او پھر دئی ہوئی، لوکاں ڈنگر وی دئی ہوئی سی۔ ٹھیک۔ بچی ہوئی۔ باقی آخنے جنوں کوئی ریٹ باڑیاں شاڑیاں چاہن گے؟ ریٹ 2000 روپیہ بیگھا آیا تے اساں 1800 گھننے آں۔ ٹھیک ہے، گنجائش رکھی ہوئی ہے کچھ نہ کچھ۔ گنجائش 200 روپیہ ہے، گنجائش رکھی ہوئی ہے۔ اے ڈبل ریٹ کیاں ہوئی گئے؟ ڈیزل ہی مہنگا آیا، بہت مہنگا آیا جی، گوارا نہیں کرنا۔ ہن اساں اگے 20 لیٹر آنے ساں، لیکن 2500، 3000 نا۔ ٹھیک ہے۔ ہن آنے آں 5200 روپیے نا۔ صحیح۔ تے او کدھر جانا نہیں پاؤ۔ اتھے ہی رونا بٹلی دا ریٹ بدھائی جاؤ۔ ہاں، یہی ہے۔ اساں کتھا جانا، اساں کتھا جانا؟ اساں کتھا جاسن یا جیڑے لوک انگلینڈ۔ ہاں، اے جیڑے۔ اے پوڑنا ہے، اے چیز پوڑنا، او کسی کاسے پوڑیا بھائی۔ پتہ لگا۔ ہاں۔ کوئی چودھری بندہ سی ہے۔ ہاں۔ تکو جی، اے جنا ٹریکٹر کھلتا، مرسی ہے ماڑے لئی اسے طرح۔ پھر آنے لوک تکنے کونی۔ لوک کوئی تکنے نا، تو کوئی آپو جڑا۔ تے جے آپو ہی یہ کم کرن تو پھر لوک کتھوں تکسن ہے؟ کم کر رہے نا جی۔ اور کم ٹھیک جائی رہیا نا؟ فرسٹ کلاس جی، اللہ۔ باڑیاں لئی آئے ہو؟ باڑیاں لئی آئے ہوں، جلے آئے اپر کو تھوڑے جے دو چار ٹوٹے جے لیساں، تے پھر گھر۔ تے باڑی اس ویلے کیسی جائی رہی ہے؟ ظاہر ہے بارشاں ہوئیاں تے بٹا بنتیاں ہوسن۔ باڑی نا بتر ہے، باڑی بہت بتر ہے۔ ہاں ہاں، ہل شل ٹھیک لگنی پئی؟ ہل سوہنی لگنی پئی ہے، باڑی او تے دو چار رہیاں سکی جاسن پھر۔ تے جنہاں باڑیاں چ اجے ہل لگی نہیں، مطلب سکیاں وا۔ او پیرا پر دوری کرنے آ پھر۔ او پیرا پر دوری کرنے آ پھر ہونی ہے، ٹھیک ہوئی جانی ہے۔ تے ایسا مطلب ہے کہ اساں کھما شما تے نہیں لبنیاں، تے اگلے سال ہن انتظار کراں۔ ہن انشاءاللہ پھر صحیح، اگلے سال۔ چلو اگلے سال پھر اتھے ہی ملسو مکی یا؟ اتھے ہی انشاءاللہ ملے رہے ساں، ضرور ملساں۔ ہاں ہاں۔ ٹھیک ہے جی۔ بائے بائے کرو نا جی۔ اللہ نے حوالے جی۔ ٹھیک ہے جی۔ ماشاءاللہ، اے وی اتھا مالے پارک وچ پھرنے ترنے ہوسا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو؟ جی۔ اے کیا ساڑے می کہہ جی کیاں لگنے؟ اے، آ تاں کوئی نکا نسی گیا۔ اے سارے نسی ہو نیچے آئے سو اے۔ ہیلو۔ اوئے، اسی کی نہیں جاؤ نا۔ اسی کی بھی نہیں جاؤ۔ او صدرے نے۔ روئے نا، روئے نا، روئے نا۔ ہیلو، روئے نا، روئے نا۔ رونا نہیں۔ بالکل نہیں رونا۔ او، کنی جا سنا۔ اسی کنی جا۔ او گیا جی نکا۔ او نکا گیا جی، روائی بھی جانے نکے کی۔ آخنا سا کہ نہیں جاؤ، تہاڑی شکل تکی روئی پیا۔ نہ جی، مانی روئے جی۔ پورا شکل۔ گھروں آیا سے، منہ دھوتا آیا سے؟ جی ہاں۔ ذرا باہر چھوڑو، منہ دھوتا چھوڑ۔ میں وضو کرتا۔ نکے نہیں ڈرانے۔ میں وضو کرتا۔ خالی وضو کیتا سے، مسجد بھی گئے سو؟ مسجد جی ہاں گئے سا۔ نماز پڑھی نے؟ جی ہاں۔ کونی پڑھی سو؟ پارہ پڑھیا جی۔ سائیں روڈاں وچ موٹر سائیکل لائی رہیا تے کوئی سائیں ٹریفک جام کرائی رہیا، ادھر بھی کار لگی سی۔ کوئی سائیڈ پہ کھلاؤ سر۔ روڈاں وچ نہیں کھلائیاں موٹر سائیکل۔ سر آئی نہیں جی۔ تے جیڑا کھلائی جانا سی بندہ بانا ہے نا، انہاں پاپے رونا ہے۔ او وی لیٹی دے جھوٹے کھانے دا ہے۔ اللہ خیر ہی کرے۔ باقی ہن پکوڑے شکوڑے اگلے سال ہی ہے۔ جی، اگلے سال بس، اگلے سال ہی بس چھوڑ جائے۔ اگلی واری میں ایسا اتھوں مفت کھاساں پکوڑے۔ جی، جی، جی۔ تہاڑا ناں کیا ہے؟ احتشام۔ ہاں، تہاڑا ناں کیا ہے؟ پکوڑے کھانے اساں۔ ٹھیک ہے جی۔ کتنے نے؟ 10 5 نے؟ جی ہاں، بالکل۔ 5 نے؟ ہاں۔ 5 نے لبھی جاسن پکوڑے؟ 2 روپیے لبھی جاسن جی۔ کتنے لبسن؟ یہ ایک دو دانے۔ ایک دو دانے، 2 روپیے نے تو گھنٹہ میں دسیا۔ جی ماڑے دوستو، اتھے ہی اساں موجود ہاں، اساں دسیا جی اج پارک تے او جھونپڑی دسی ہے کہ جھونپڑی اتھے کیسی بنتی سی ہے۔ تے اتھے جھونپڑی بند ہوئی ہے، اتھے بنی رہے سن پکوڑے۔ اس تو بعد اساں تساں کی دسے جی نکے، نکے تے نسی جانے، انہاں انٹرویو کی نوٹ ہے۔ ویسے نہیں نسنے، اے تے کوئی نال کھلتا ہے، اس ویلے نہیں نسی رہیا۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک۔ اگے کیاں نسی گئے سو؟ ایویں نسی گئے سو۔ تے باقی ناں کیا دسیا سی سو؟ ناں تو دسیا ہی کون سی سو؟ ناں کیا سو؟ ریحان۔ ریحان، کیا جا سو؟ سندھ۔ سندھ سو۔ کتنا ٹائم ہوئی گیا سو جتھے؟ کتنا ٹائم ہوئی گیا سو جتھے؟ بہت ٹائم ہویا۔ بہت ٹائم ہوئی گیا۔ سکول جانے ہو؟ کون؟ کون ہی؟ ببل کھائی رہے ہو کیا سویٹ کھائی رہے ہو؟ کچھ بھی نہیں کھائی رہے جی۔ تے باقی ہن ماڑے لیے ٹائم کافی ہوئی گیا، تے پسینہ بھی کافی نکلی گیا۔ ہن اساں پسینہ ہور کڈنا نہ چاہنے، کیونکہ کولر چ پانی ہے کونی ہے، پانی بند ہویا۔ ذرا ہور پسینہ نکلی گیا، تے پھر ساڑی انرجی ہوئی جاسی ہے ڈاؤن۔ ہن ساں کے ساں اجازت، اس دعا کہ ساڑی خدمت اس طرح نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔